اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ 30 مارچ 2025 جو ڏينهن آهي اڄ اسان جو موضوع آهي محمد الياس شيخ ۽ ان جي سوٽن جو شجرو جيڪي هتون جا اوائلي رهائش پذير آهن. محمد الياس ۽ ان جي سوٽن جا نالا هي آهن. محمد الياس، عرض محمد، لال بخش عرف موٽڻ، محمد صفر، جان محمد، محمد بچل. محمد الياس کي ٻه پٽ آهن، پيرل، فقير محمد. عرض محمد کي هڪ پٽ آهي، محمد عيسيٰ. لال بخش عرف موٽڻ کي هڪ پٽ آهي، محمد موسيٰ. محمد صفر کي هڪ پٽ آهي، محمد صديق. جان محمد کي ٻه پٽ آهن، محمد سومر، حاجن. محمد بچل کي ٽي پٽ آهن، محمد پناهه، محمد حسن، محمد آچر. پيرل کي ٽي پٽ آهن، محمد وريام، بيگ محمد، غلام حسين. فقير محمد کي هڪ پٽ آهي، نذير علي. محمد عيسيٰ کي هڪ پٽ آهي، عرس محمد عرف ڪوڏو. محمد موسيٰ کي ٽي پٽ آهن، قائم علي، دائم علي، شبير احمد. محمد صديق کي ٽي پٽ آهن، شهزادو، برڪت علي، نصير علي. محمد سومر کي ڇهه پٽ آهن، ارباب علي، جان محمد، خان محمد، معشوق علي، پنجل، محمد يعقوب. محمد حسن کي هڪ پٽ آهي، وسيم علي. محمد آچر کي چار پٽ آهن، ممتاز علي، امتياز علي، مختيار علي، اختيار علي. بيگ محمد کي ڇهه پٽ آهن، آصف علي، سارنگ علي، سڪندر علي، پيرل، علي رضا، غلام حسين. عرض محمد عرف گوڏوء کي ٻه پٽ آهن، شاهد علي، زاهد علي. قائم عليء کي هڪ پٽ آهي، اڪبر علي. دائم عليء کي هڪ پٽ آهي، غلام سرور. شبير احمد کي ٻه پٽ آهن، صدام علي، بشير احمد. ارباب عليء کي ٻه پٽ آهن، اعجاز علي، سجاد علي. اڪبر عليء کي ٽي پٽ آهن، ساجد علي، ماجد علي. لال بخش عرف موٽڻ. غلام سرور کي ٽي پٽ آهن، جن مان ٻن جا نالا هي آهن. گل محمد موسيٰ. صدام عليء کي هڪ پٽ آهي. پنجل کي ٻه پٽ آهن، محمد سومر، صابر علي. ممتاز عليء کي چار پٽ آهن، مان ٽن جا نالا هي آهن، الطاف حسين، مهتاب علي، مور. امتياز عليء کي هڪ پٽ آهي، محمد پناهه. مختيار عليء کي ٻه پٽ آهن. اختيار عليء کي ٽي پٽ آهن. ٻيو شجرو آهي تاج محمد شيخ جو، جيڪو 1996 ۾ تعلقي قمبر ۽ ڳوٺ راضي ديرو لڳ گوگهارو ڳوٺ کان لڏي آيا ها. خير محمد آريچا ۾. تاج محمد کي ڇهه پٽ آهن. حسن علي، سڪندر علي، بهادر علي، الله ڏنو، علي گوهر، محمد عرس. سڪندر علي کي ٻه پٽ آهن. اربيلو، وحيد علي. بهادر علي کي چار پٽ آهن. حبدار علي، الطاف علي. علي رضا، روشن علي. الله ڏنو کي ٽي پٽ آهن، اڪبر علي، اسد علي، نعيم علي. علي گوهر کي ٻه پٽ آهن، انور علي، منور علي. محمد عرس کي ٽي پٽ آهن، محمد سليم، اسلم علي، سمران علي. الطاف عليء کي هڪ پٽ آهي. اڪبر عليء کي ٽي پٽ آهن، سراج علي، علي اصغر، ساجد علي. اسد عليء کي هڪ پٽ آهي، حسنين حيدر. انور عليء کي چار پٽ آهن، عديل احمد، عادل حسين، انيس علي، تاج محمد. منور عليء کي هڪ پٽ آهي، عدنان علي. محمد سليم کي هڪ پٽ آهي، ثناء الله. جزاڪ الله.